إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون وقال النبي صلى الله عليه وسلم من آل جاريتين حتى تبلغا جاء يوم القيامة أنا وهو وذم أصابعه أو كما قال عليه الصلاة والسلام اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم آتك ركابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرق الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم إنا نسألك الهدى والتقى والأفاف والغنى اللهم إنا نعوذ بك من البرص والجنون والجزام ومن سيء الأسقام آمين يا رب العالمين بشمار حمد وثناء تعريف وتمهيد يت عظيم رتس اندر عظيم مركزس اندر الله تعالى سكون يم رب كريما يت عظيم رتس اندر اك عظيم كونفرنس منعقد كرنك توفيق اس عطا كور يميك عنوان شو عظمت رسول صلى الله عليه وسلم حمد و ثنا پتن ات ذات مقدس پہ یس کائناتس اندر بہترین شخصیت یہز عظمت اللہ تعالی پان بیان کرم یس عظمت تمو پان بیان کر احادیث مبارکن اندر تہ امی حوالہ کرو انشاء اللہ کی نقطہ تہ بروٹ کن بیان امی عظمت ول پیغمبر صلی اللہ علیہ وسلم ہاو کیا دنیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دنیا کو کیا دیا یت رتس اندر قرآن مجید نازل گومت ات عظمت واجن زوز پہ یمو تم قرآن مجید تفسیر تو شرح کور
اور امت استان وات لوگ انسانیت یس لقد خلقنا الانسان فی احسن تقویم سارو کھوت بہتر یس مخلوق سہ انسانیت مگر اللہ تعالیٰ فرماون ثم رددناه اسفل سافلین یہ انسان انسانیت کی درج نش بن وست تات درجس پہ سافلین ہند درج سہ درج ام بن کہین تہ درج سہ درج اللہ تعالیٰ فرمو اولئک کالانعام بل ہم اضل تم چاروائے بلکہ چاروائے کھت بدتر یہ عظمت واجن ذات یل دنیا آئے یمو طور اس فکر حقوق اللہ کیا یمو طور اس فکر حقوق العباد کیا یہ عظمت واجن ذات یمو احترام انسانیت ہچنو یمو مسلمان ہند حقوق ہچنو یہ احترام واجن ذات محمد عربی صلی اللہ علیہ وسلم ملکن ہند بادشاہ ملکن ہند معبود مگر یم ساتن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم آو تشریف دنیا اون اور دنیا تشریف ان پتر کیا گو اکس معبود برحق سنز وحدانیت تارک اس فکر اکس رب العالمین سنز حقیقت تارک اس فکر یم رسول اکرم صلی اللہ علیہ وسلم آو یت کائنات اس دیت تجتک جہلت کسا اس یم ساتن اللہ تعالیٰ فرمو وَإِذَا فَعَلُوا فَاحِشَةً یل تم کا فاحش کام اس کرن گناہ اس کرن غلطی اس کرن قالوا وجدنا علیہ آباؤنا ونن اس کی یہ چیز تی کرن یہ سن آباؤ اجداد اس کرن یعنی بہائی اس ونن یہ سن آباؤ اجداد ہن طریق ام طریق منز کڑ نبر محمد عربی صلی اللہ علیہ وسلم بخاری شریف حدیث مبارک شو پساس اخت ستو حدیث نمبر بیان کرن حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرماون یل تشریف آور ان کائنات اندر محمد رسول اللہ یل تم پیغمبر بنویت مبعوث آئی کرن کیا حالت اس انسانیت کیا حالت اس عرب کیا حالت اس انسانن ہوز فرماون نکھ کی طریق تمن طریقن مز اخ طریق یہ جہلت اگر کس خاتون اس رتک تکلیف آسن رتک تکلیف ام نش پاک گسن پت اس امس پن خاندار ونان سہ گس فلان مردس نش یہ اس دین یون مان یہ اس رچر یون مان فلان مردس نش گس اور تمس ست کر حرام کام تمس ست کر بہائی پان اس نور رتن پت امس گھر واجن نزدیک گسن کی پت یس نئی رت امس نش حرام بچ زیون اس یہ اس مان ولی یہ اس مان نیک یہ اس مان بہتر انسان اور یہ اس حالت دویم یم ساتن کس خاتون نکہچ ضرورت اس آسن یہ اس نبر کن تھاون جنڈ کن رنگ جنڈ خصوصا وزل جنڈ جوانن اس پتہ لگن یت گرس من چھ گمز بالغ کور اکہ پیٹ دہن تام اس داخل گسن تمس ست اس کرن حرام کام بدکاری نئی رت اس بچہ زیون اور یہ اس من دہونی نوونی افرادن انن بلائت پت اسک اشار کرن اکس مردس کن اکس شخصس کن یہ چون بچہ تمس اس نہ پیون انکار کرن کی اور سو اس امس ست پر باقی زندگی بسر کر یہ اس حالت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا طریق دیتا ہے سو طریق یس اسلامی طریق نکوک طریق ایسے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتا مد چھو سیاسی حالت کیا اس پور دنیا اس تمی ویزن یلی تشریف اشرف المحمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بادشاہ اس دیم لیڈر اس دیم پنن خوش طبیعت پنن خوشی پن عیش عشرت کرن خاطر کیا اس تم کرن تم اس ہونن تھاون فاق تم اس جانورن تھاون فاق دہن دہن پندہن دہن وہن دہن
امہ پتہ کس انسانس انان تمس پنجرس من ترا سہز موٹ کن ہونین موٹ کن جانورن موٹ کن اور ساری لوک بادشاہ تماش وچن تماش وچن اسن آسن مذاق کران یہ انسان کت پھٹان کھانا امس انسانس کت پھٹ ہون الگ الگ جسمک انگ الگ الگ جسمک تان الگ کر یہ اس حالت مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا دیت کائنات امس انسان سن احترام امس انسان سن عزت امس انسان سن مقام فرمو اللہ تعالی فرماو اگر کا نا حق قاتل کرے کس انسانس قتل الناس جميعا زنج کرن ساری انسانیت قتل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او کیا دت کائناتس کیا دت کائناتس یم بادشاہ یم لیڈر یم لوکن اس پن خوشی موجب کیا تکرناون مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھے تابع فرمو کہ لوکو یست زٹ اسو یست امیر اسو فرموك لا طاعة لمخلوق في معصية الخالق كاس مخلوق سنز اطاعت شن جائز يتمز الله تعالى سنز نافرمين ياس تابع تايك رب العالمين سنز اطاعت رسول الله صلى الله عليه وسلم كهد الدنيا نبي كريم صلى الله عليه وسلم كهد الدنيا یمن حاکمن ہن مقصد کرن بیان سیاست دانن ہن مقصد کرک بیان زٹن ہن مقصد کرک بیان بادشاہن ہن مقصد کرک بیان یا اللہ تعالی قرآن حکیم سندر فرماون الذین امکناہم فی الارض اقاموا الصلاة وآتوا الزکاة وامروا بالمعروف ونہوا عن المنکر اے بادشاہو اے زٹھو اے حاکمو الذين امكناهم في الارض اگر تمن زمین خلافت دمو زمین بادشاہ دمو زمین زچر دمو تم کیا کرن گڑنش کم اقام الصلاة تم کرنائن لوکن نماز قائم تم کرنائن لوکن نماز قائم بت پرستی مز کرنک نبر اللہ تعالی سنس عبادت اس کن انک اور تم کیا کرن لوکن وآتو الزکاة تم ہن لوکن زکاة تم کرنائن زکاة قائم وامروا بالمعروف تم کرن عمل بالمعروف بے کرن نہی عن المنکر بے کرن نہی عن المنکر یلی حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ سوز رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایران سپہ سالار خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ سیف اللہ یہ ایران واتن ایرانک بادشاہ ایرانک سپہ سالار ام سات اوس رستم ام ون امس ام ایرانک رستمن دبنس سے کیا کرنے آخ ایران دبنس ایس بول سچت لک بنائی میت پنن غلام اس آئیوت لک چانے غلامی نش آزاد کرنے خطر اس بنا وقت میں کس وحدہ لا شریک سن غلام انسان ہیکن انسان سن غلام بنائیت کے انسان چھو غلام بنن اللہ تعالی سن لہذا نبی علیہ الصلات والسلام کیا دو دنیا تم کر غلامانہ زندگی من نبر دبنا کہ کس وحدہ لا شریک سن غلام بنیوتے ایکس رب العالمین سن متیت فرما بردار بنیوتے رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا دو دنیا اے مسلمانو اے مسلمانو کاش سیرت رسول ایسا پر مزواقی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس حقاتی من اصل پر جواب دے یہ ونن کی یلی نبی کریم صلی اللہ علیہ وسلم آئے تلے آئے دشتگردی تلے آئے ظلم و ذاتی تلے آئے بد امنی نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سن ینسوی او کائنات اس امن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن ینسوی گئی دشتگردی دور نبی کریم صلی اللہ علیہ وسلم یلی کوئی سے مسلمان اس یلی کوئی سے صحابی سے جہد جی مہمی پر سوزن زیوٹ اسے بناون فرماون اسے خیال تھوزو اندادون نکیم ہر کوئی سے کالتلن تھوز کیا ہر کوئی سے فوش دن کیا فرماون اسے بچ کر جو اکن قاتل خواتین کر جو اکن قاتل بڑھ کر جو اکن قاتل فصل چڑ جو نا اور مسلمان کر جو اکن قاتل یہ اس تربیت کرن مجاہد اس
جہد کس مدانس مز وسن بور ین بچ کر ہن قتل خواتین ستزو ن بزرگن ستزو ن اور فصل کل ات واتنزو ن نقصان رسول اللہ صلی اللہ علیہ وسلم عام انسان سن خاطر کیا دتک خاص مسلمان سن خاطر فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل المسلم علی مسلم حرام دمه وماله وعرضه فرموک مسلمان سن چھ خون مسلمان پہ حرمت قابل یا حرام چھ مسلمان سن خون مسلمان سن عزت مسلمان سن مال اکس مسلمان کیا دت حق المسلم علی المسلم ستن اے مسلمان چشی مسلمان پہ شحق اذا لقیته فسلم علیه الہا سے یہ سمجھے امس کر جس سلام السلام علیکم یہ الہا سے سلام کرت امس سے زین زی سے شک امس پن طرف دیون اتمنان میں طرف واتین سے نقصان میں طرف واتین اذا میں طرف واتین سے تقلیب چانس عزت اس چانس مال اس یا چانس جانس مگر سلام تشے اس کرن عزت اس تزاگن سلام تشے کرن مال اس زاگن سلام تے کرن جانن تے زاگن اس کہ جت رسول اکرم صلی اللہ علیہ وسلم الحجۃ الوداع اس حجۃ الوداع دو فرمو اے مسلمانو تو شاہ پتہ اس کا دو سندر اس کا چار سندر اس کا ترات سندر جو فرمو زیادہ بہتر شزان رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے اللہ تعالی اور فرماون کے قبر بدل کہنا او مدیحان فرمو کہ چھنا ونن حرمین یا چھنا ونن مکہ ایشنا حرمت ول شہر کیا ایشنا حرمت ول رت کیا ایشنا حرمت ول دعا فرمو کہ مسلمان سن خون مسلمان سن عزت مسلمان سن مال چھو احترام اس قابل از کی دعا خور یمی شہر خور یمی گھر خور نبی کریم صلی اللہ علیہ وسلم اکس مسلمان اس فرمو چون خون چھو خانہ کعبہ خود زیادہ احترام اس قابل رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دنیا کو کیا دیا دنیا کو کیا دیا دنیا کو یہ دیا اے مسلمانہ ایک طرف اگر خانہ کعبہ والن یہ یہ کوتاہ بوڑ گنش بے طرفی مسلمان سن عزت پامال کرن مسلمان سن جان سے زاگن مسلمان سن اس مال سے زاگن زنت وولو سے خانہ کعبہ بلکہ ام خود بوڑ گنہ کرت ام خود بوڑ گنہ فرموی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دنیا کو کیا دیا تعلیم کے میدان میں تعلیم ہن اس میدان اندر فرموک طلب العلم فریضۃ علی کل مسلم مسلمان اس پہ علم حاصل کرن فرض مگر کس علم جوانو ضروری چھ ہچن یم اس کلاس چھ چلن چاہے مرکز تربیت چھ چلن چاہے بدل ادار چھ چلن تم علوم ہشو تہ ضرور یم سانہ خطر فرض یم سانہ خطر واجب سو علم یس سانہ زندگی سے چھ تعلق تھاون اچھ نماز امیک علم ہچن چھ فرض اچھ زکات امیک علم ہچن چھ فرض اچھ روزہ تھاون امیک علم ہچن چھ فرض امیک علم ہچن چھ واجب لہذا رسول اکرم صلی اللہ علیہ وسلم موجود تعلیم ہن اس میدان اندر تعلیم مز دے پاس کیا فرمو کہ طلب العلم فریضۃ علی کل مسلم ونو نوجوانس نوجوانہ سیرت چھت سے پرمس رسول اکرم نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دنیا کو کیا دیا نوجوانہ نماز چھک سے پرن ون نماز منز کو شرائط ون نماز منز کو واجبات ون نماز منز کم سجن سجدے سہو کھسن ون کم سجن چھن سجدے سہو کھسن کوئی مسلمانن چھ اس پتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دنیا کو کیا دیا یہ چھ محمولی کن ساتن امامز گسن غلطی قرات سندر سورس منز پت کن چیز دپن پت یہ گو ضرور سجدے سہو دن حالانکہ تک چھن سجدے سہو کہین اگر قرات مز غلطی گئی سجدے سہو چھن کے واجباتن چھ سجدے سہو اچھن پت سنت کیا چھ واجب کیا چھ شرط کیا چھ باقی یم تہ امک احکام چھ تم کیا چھ لہذا اس فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم طلب العلم فریضۃ علی کل مسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دنیا کو کیا دیا فلائی کامن اندر یس از عظیم ترین یمتی مسلمان
ونکنس زندگی بسر شکارن اسی مو تائی بوٹ کن جمیت اہل حدیثی تائی بوٹ کن زکاة جمع کرن خطر یز بہترین کامن اندر لگن ساری خود بڑھ کم انکہ جمیت اہل حدیث ضلع اسلام آباد یز مدرسط البنات چلن اور یہ جز حد کوڑ تقریباً زیر تعلیم یہ جز قریب قریب زتو وہ بچی یمزن یت وریس اندر حافظ کلام اللہ بنن یمی وری درائی دوئی ترہ عالمات تی الحمدللہ یہ بڑ کام عظیم ترین کام یہ تہند تعاون سوت تہند پونسو سوت تہند کلام سوت تہند صادر سوت فلائی کامن مز کیا شو اس فرموت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اللہ تعالی سن فرمان چھ خذ من اغنیاہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ پٹ ماز بن جبل است فرمو اے ماز یمن کن کرت میں سے گورنر منتخب گورنش تعلیم اس دخت تمن فرمز ایکس رب العالمین سن کریو عبادت ان پت نماز پت امیر لوتن مال سکرز غریبن مز تقسی مساوات تاکہ یہ مال گوستا اکس نش روزن کے اللہ تعالیٰ شاہ اس قرآن حکیم اس اندر فرماون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن ہی اتا زکاة تاکہ یہ مگسن تیم سجن پا زکاة یہ شو اسلامی ارکانو مز اخ رکن کیز شو اخ غریب گیسن متاثر کیا کیز شو یہ مد یہ مصارف اللہ تعالیٰ بیان چکر میں تم گیسن متاثر کیا فلوہی کامن مز کیا شو ایسے رسول اکرم صلی اللہ علیہ وسلم جت مد فرموک لا یومن احدکم حتی یحب لی اخی ما یحب لی نفسی تی جس کالے سیکن تو ایم از کا مومن بینت تی جس کالے سیکن کا تامل مسلمان بینت یو تا تامل سپنیز بائیز خطر تی کر پسن سپنی خطر پسن چکر ایشن صرف دینی معاملاتن اندر کیا بلکہ شو دنیاوی معاملات مست اگر تو مسلمان پن خاطر شو پسند کرن میں گسروت لباس آسن میں گسروت گھر آسن میں گسروت گھر آسن جیسے یہ تھا ان دلس میں تمنا مینس بویس تو گس آسن لا یومن احدکم حتا یحب لاخیه ما یحب لنفسه ہے کہ نتی جس کار اس ٹائم اس کا مومن بنت مسلمان کامل بنت یہ تا تام نو سو یہ پن خاطر پسند کرتی کر پنس بویس خاطر تے پسند رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا دیو دنیا خواتین طبقس خطر فرمو نبی علیہ الصلات والسلام من آل جاریتین حتا تبلغا جاء یوم القیامه انا وهو وزم اصابعہ فرمو خیم دون کوڑن جنم دت ام پت واسطم بالغ تمن کرن تربیت رت قیام تک دو ایسے ہمسائی ات پوٹن رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ کیسے فرموتے ہو وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنْبٍ قُتِلَتْ یہ ایکس زندہ دفن گم سے کوڑی پرس قیام تک دو اللہ تعالی بِأَيِّ ذَنْبٍ قُتِلَتْ اے کوڑی سکت بنیاد اس پہ آیا قتل کر کت وجہ اس پہ آیا قتل کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے دنیا کو کیا دیا فرمو کس دون کوڑن جنم دی یہ کشتا لزدیک گچو ون کس دی ودن آس ایڈن ودن آس ایڈن اگر گوڑنش بچی آس پت دویم بچی زی پت تریم بچی زی موتم شاسن یہ ربن کرتو ہم نقش بیان یہ لحاظ تیمن کنسی بشارت اسی وندن وَإِذَا بُشِّرَ أَحْدُهُمْ بِالْأُنْسَى بَشَارَتَ آوَفْ لَفِظْ وَنَّ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدَّا وَهُوَ قَدِيمٌ تِهِن بُچ از گسن کرہین مگر خوش خبری بوزنو تمس مالس تمس ماج محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کیم دون کوڑن جنم دت امس تھائی اللہ تعالی قیام تک دا ہمسائی محمد عربی صلی اللہ علیہ وسلم ہاں نبی کریم سو فرمو من خواتین ان ہندس بار سندر وعاشرهن بالمعروف فرمو خیرکم خیرکم لأہلہی تائمن سو بہتر تائمن سو بہتر یس پنن گرکن سو بہتر ایس یس پنن گرکن سو روت ایس یس پنن گرکن سو حسن سلوک ایس کرن پنن گھر واجن سو حسن سلوک ایس کرن دارمی یکسو مقدم حس اندر شاید چھو احت آز ڈسکاؤنٹ 50% جوانو کتاب اینیو پنن گھر سجھائیو یمو کتبو سوچ اسلامی لٹریچر سوچ صرف چھن اجتماع یم سچ سون ایمان
مضبوط گژھن مگر گرس منز گژھ آسن ونکس اس بخاری تھی گرس منز گژھ آسن ونکس مسلم گرس منز گژھ آسن رزق اللہ مہدی سن سیرت نبوی تھی گرس منز گژھ آسن رحیق المختوم تھی یہ اس عظمت رسول پرو تج انو اس عظمت اس پہ عظمت رسول سیرت اج کتاب تج انو اس عظیم ترین شخصیت اس متعلق سیرت یا سائنن دلن منز لکھت گس آسن ایکس بچس گس مکمل حفظ آسن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سیرت مبارک کیس کی شو تعلق تھا ون تت ست من ربک و ما دینک و من نبیک قبر منز گس اس ات ذات اس متعلق سوال صحیح کیا تیلی جواب دیت یل سا مطالعہ ایسد کرمت صحیح کیا تیلی جواب دیت یل سا پرمت آسد یل سا بوزمت آسد آل شے بخاری شریف اس ڈسکاؤنٹ 50% یل سا یت زمانس منز دی بخاری این شتون شتن چھ بخاری مگر میلی تروہن شتن اور جلد سیرتس باقی کتبن یل نا اس ونکس فہدت اللہ دنیاوی کتاب نہ کا ڈسکاؤنٹ نہ کیہ چیز مگر اسلامی کتبن چھ اس کم از کم 30% آسن ڈسکاؤنٹ تم پتہ چھ اس انن یم کتاب وہ رب چھ ایکس باسن گابی وہ رب شک باسن ہے میں کیا فہیدی اگر بھی یہ گھر کتاب لے لہذا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو یس دارمی یک حدیث مبارک شو تت من شو اخ سو شخص کرن پن سو کوڑی ہن بیان واقع میں شن تفصیل ونن کے نبی کریم صلی اللہ علیہ وسلم چھ تمس دایلٹ بنن سوا چشمان مبارکو شو اوش وسن یل سو ونن کے ساز اس میں یم یم کلام کرن یا رسول اللہ مے حض وس اکی جائے کہور اخ تمس دت میں دک ساس ولن یا ابا تا اے ابو جان اے ابو جان از کوسہ کوڑ آسن یمن نے دنیا گاش چھ دیول ہاون دنیا گاش چھ نہ دیول وچھ تم کیا ونن قیام تک دہ رب دپن رب اس رب اس کوس خطا اوس اسس غلطی کریا اس دسانا مقام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم از جسانت مو عزت از جسانت مو زند روزنق حق یخ کائنات اس اندر اس کے جائے قتل کرن اس کے جائے ظلم کرن اس کے جائے زیادتی کرن رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا دو دنیا سم گئی انسان گوڑ گوار مسلم پت مسلمان پت مسلمان و اندر بچن خواتینن بڑن ون جانور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دنیا کو کیا دیا مسند احمد اس اندر اس بات حدیث کال پڑھن مسند احمد اس اندر جو حدیث مبارک رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو اخ چرواہا اس اخ پہلا اخ اس یوس رچن تیر ریگستان اس اندر جنگلن اندر تیر رچن رچن آو امس اخ رامہون امینیو رامہون امس اخ چھاوج یہ پہل لڑیو امس پت ام سن آسمان نی ام یہ چھاوج واپس ام سن آسمان نی ام یہ چھاوج واپس یہ رام ہون وت واپس امس دبنے سے شخص میون رزق سو اللہ تعالیٰ ہن یہ تھوم سے کل چھونت میں سو رزق اس میں اللہ تعالیٰ لکھت چھ تھومت یہ گو حیران دبنے سے رام ہون چھ کت کرن دبنے سے گو یہ اس پر تاجب نیر گس مدینہ المنورہ تت گرم پتھری اندر تت ریگستان اس اندر تت کہنے کہنے ہندن بستی اندر چھ اخ پیغمبر مبعوث آمد کرن یس انسانن سوت سے جانورن ہن حقوق تشی بیان کر یس مبعوث چھ آمد کرن نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ حدیث بیان کر صحابن کو تعجب دبن تو گو اخ پر تعجب پت کر ہک بنی اسرائیل کو واقعہ حق بیان فرمو ہک شخص اخ خود اک لٹ داندس پر سوار ایم لگو امس کم چٹاس یہ دان وہ تمس واپس دبنے سے بچھس نہ آمد پد کرنے یم موجود کیا میں کیا یہ سوار کرنے بلکہ ربن چھس میں پد کرمت مین کام چھ زمین وائی مین کام چھ زمین اس آب دیون وما خلقت الجن والانس الا ليعبدون ایکس جانور چھ پتہ بکے مقصد خاطر چھس پد کرمت مگر ایکس انسان چھن پتہ بکے موجود چھس ربن پد کرمت
أكس إنسان شن پتہ کہ بکت پر گزاری زندگی ام خطر شو مبعوث آمد کرن محمد رسول الله صلى الله عليه وسلم رسول الله صلى الله عليه وسلم نے دنیا کو کیا دیا بیت شاعت متعلق واری کہ قرآن حدیث ست وضاحت مگر وقت وقت اختتام نماز ون وقت شو الله تعالى سمانگو رب العالمين منگان چی سانن گنہان کر مغفرت رب العالمين يمزانيت منت گنہ تمن افوت در گزر رب العالمين سان روز کر قبول اي عرش والي آغا سان روز کر قبول رب مجلس اندر يوز بیمار تمن شفا شفا کامل کر ستا شفا عاجلا کرو ستا اي عرش والي آغا منگان چی يوس مسجد من زمین کس شو يمس يوس روت حاجات تي کرو ستا رب العالمين سان پریشنی کر دور رب العالمين سان غم کر دور رب هزار پارشی کرن اصحاب اسلام بہار رب العالمين اسد توفیق از گس حچن حضرت رسول اکرم صلى الله عليه وسلم سیرت مبارک تہز عظمت گس اس فکر تارن رب اس دی توفیق اس پڑھاو سیرت رسول صلى الله عليه وسلم پروردگار سان دلن اندر ترا محبت رسول پنن محبت ترا ویسے رب اس بناو تقوا گزار پروردگار اس بناو پرہیز گزار رب العالمين سان گنہان کر دے مغفرت لکتن بڑن گنہان مغفرت یم زونت منت گنہ تمن کرا فوت در گزار پر عرش والی آگ یم بیمار ش ہسپتالن اندر تمن شفا گرن اندر بیمار تمن شفا پروردگار یوزن الطاف صاحب اس بوٹ کن شو یمن تکر شفا کامل عطا شفا عاجلا کر عطا علماء کرام ہن خدمت کر قبول یمو یہ جامع بنو یہ تس پروردگار سیر نہیں ہوند یم تہ کنی قسم تعاون کر تہ سا خدمت کر قبول جنت الفردوس اس اندر گرو کر گھر تعمیر رب العالمین اس جتو تہ تس کھڑا گسنو توفیق اتمن شو چون شکر اتمن شو چون شکر کہ زیہ سبب ثاني اهل حديث بنو ونكش الحمد لله بفضل الله وارهن جاين لگ بگ صبح 10 بجے پر برابر افطار استام اخرست شون بن گسن کنٹینیو شو قران حدیث آسن الحمد لله پرناون مگر سبب شو بنومت یم دعوت یم مسجد ہن دعوت اور ات پر شو اس الله تعالی سکن شکر کرن یم یم یت مسجد اندر خدمت چھ کرمز رب تہن خدمت کر قبول یم یم یت دعوت گلی گلی علاق علاق جنگلن تا وات نامت چھ پروردگار تہن سا خدمت کر قبول سن خدمت کر قبول رب ہیل نکتل نزیز با ایمان اقول قولی هذا استغفر الله لی ولک ولسائر المسلمین والمسلمات والحمد لله رب العالمین.